سلام علیکم و رحمت الله. شوکت محمد با شما هستم و برنامه خبری تحلیلی پیام نوز را تقدیمتان می کنم. سرخط خبرها: سفیر تاجیکستان در فدراسیون روسیه پدر هویدا طلازاده را به حضور پذیرفت. محیدین کبیری گفت هیئت رسمی تاجیکستان را بعضی از دیپلمات‌ها در نشست سازمان امنیت و همکاری اروپا مارینیتکا عنوان کردند. برای دریافت شهروندی روسیه دیگر شرط نیست. طلبگاران شهروندی روسیه از شهروندی کشور خود دست کشند. سفیر تاجیکستان در روسیه امام الدین ستاروف با مقصد نظارت و پیگیری قضیه هویدا طلازاده روز 1 اکتبر با پدر او عبدالسلام سیدوف و ادوکت نوتین شوکت عمروف صحبت کرد. در این باره خدمات مطبوعاتی سفارت تاجیکستان در روسیه اطلاع می دهد. در اطلاعیه تاکید شده است که شوکت عمروف با توسعه سفارت حقوق و منفعت‌های جانب جبردیده را حمایت می‌کند. او یکی از ادوکات‌های پرتجربه است که مدت 5 سال اخیر در روسیه فعالیت می‌کند. بنابر ادامه طبابت اجباری ایبدار شونده الکساندر سیامین، دادگاه ولایت مسکو بررسی پرونده جنایتی را بار دیگر موقوف گذاشته است. ضمن ملاقات امام الدین ستاروف سفیر تاجیکستان تاکید داشت که کوشش به خرج می‌دهد تا قاتل هویدا جزای خود را بگیرد. ما با ادامه تفتیشات واقع‌بینانه و بی‌غرضانه پرونده جنایتی مذکور و به جزاگیری شخصی که چنین کردار دهشتناک را نسبت به شهروند نابالغ کشورمان هویدا طلازاده صادر کرد باوری داریم. عبدالسلام سیدوف پدر هویدا در صحبت با آزیا پلوس گفته که با سفیر مراتبه 4 واخورده است. به گفته عبدالسلام کمک‌های زیاد از جانب سفیر و کارمندان سفارت به عائله‌اش رسانیده شده است. در واخوری همچنین گفته‌اند که برای آوردن همسرش به مرافع سعودی نوبتی سفارت مساعدت می‌کند. این در حالی است که دگیر خصوف وکیل دفاع عبدالسلام سیدوف با اتهام دخالت به عدالت سعودی در بازداشتگاه شهر مسکو قرار دارد. اینجا باید به یک نکته اشاره کرد. اگر سفارت تاجیکستان مثل همین روز این قضیه را از اول پیگیری میکرد و از اول برای پشتیبانی شهروندش سر بالا میکرد، شاید کار تا این حد نمی انجامید. در صحبت گذشتهش بر رادیوی پیام عبدالسلام سیدوف گفته بود که او را در مرافعه های سعودی فشار می آورند و مزاحش می کنند. حتی کار تا به جای رسیده بود که به پدر بودن عبدالسلام به دخترش هویدا شبهه کرده بودند. اگر سفارت از اول دست به کار می شد، چه کسی به خود حق می داد شهروند تاجیکستان را تا این حد پس زند؟ بنابر درخواست ما از سفارت تاجیکستان این است که در محافظت از حقوق مهاجران تاجیک در روسیه دست به کار شوند. امروزها مهاجر تاجیک از جبر و ظلم در مهاجرت چنان به داد آمده است که حتی نمی‌داند به کی مراجعت کند. در صحبت آنلاینی رهبر پیمان ملی تاجیکستان محیدین کبیری که عصر دیروز صورت گرفت، یک عده مهاجران خواهش کردند که با یگان راهی که هست از حقوق آنها محافظت کند. سوال داده است که شما کی در روسیه دیاسپورا میکشید جناب کبیری تا که ما را کمک کنید؟ ما مهاجرین تاجیکستان احتیاج به کمک های شما داریم. متاسفانه از حکومت تاجیکستان هیچ امید و کمکی نیست. دوستی عزیزم، پیمان ملی تاجیکستان و دیگر حزب و حرکت‌ها حق قانونی باز کردن دیاسپورا در روسیه را ندارند، اما این معنا را ندارد که ما کمک نخواهیم کرد، بلکه ما راه‌ها و وسیله‌های دیگری همکاری را حتما با مهاجرین پیدا خواهیم کرد. یکی از راه‌هاش این است که پیمان ملی تاجیکستان و انیق‌ترش بعضی از نفرانی که عضو پیمان هستند بعضی سایت‌های حقوقی را راه اندازی کردند. برای مثال جمشید یاروف حقوقشناس و ادوکات یک سایت مشورتی و حقوقی را راه اندازی کرده است که حالا با نام حقوق ما، در آن شما میتوانید سوالهای خود را مطرح کنید و او همچون حقوقشناس، نه تنها او بلکه دیگر حقوقشناسان به سوالهای شما جواب خواهند گفت، به شما مشورت‌های حقوقی خواهند داد و اینچنین از امکانات دیگر متخصصین در که روسیه هستند شما میتونید استفاده کنید.
شاید بهتر اون است که ما با بعضی از سازمان ها و شخصیت ها دیاسپورایی که در روسیه هستند و رسما فعالیت میکنند با آنها همکاری را آغاز کنیم تا اینکه بتوانیم یک کمی هم باشد از مشکلات شما سبک کرده باشید. یادآور میشویم که هویدا طلازاده روز 22 ایول سال 2018 در نزد خانهشان از میدانچه بازی در شهر سرپخوه ناپدید شد و روز دیگر جسد او را در بارخلطه ورزشی پیدا کردند. در این حادثه الکساندر سیامین متهم شد که در همسایگی آنها میزیست. کشتن هویدا از پرسر و صداترین قضیه ها در سال گذشته بود. این فاجعه مهاجران تاجیک و جامعه روسیه را تکان داد. جانب تاجیکستان با ارسال نوت از مقامات روسیه تحقیق منصفانه این قضیه را درخواست کرد. شورای حقوق انسان در نزد پرزیدنت روسیه اظهار داشت که در جزا گرفتن قاتل این کودک 5 ساله تاجیک شبهه‌ای نیست. رهبر پیمان ملی تاجیکستان ضمن گفتگوی مستقیمش با مردم که شام دیروز برگزار شد، به کنفرانس سازمان امنیت و همکاری اروپا در ورشو هم داخل کرد و آن را بهتر از سالهای قبل نامید. او گفت این کنفرانس که از 16 تا 27 دکمبر سال جاری در ورشو پایتخت لهستان برگزار شده و در آن هیئت‌ها از جانب حکومت تاجیکستان و مخالفین شرکت کردند، متاسفانه تاجیکان در مجموع نتوانستند از این فرصت خوب استفاده برند. چون کنفرانس سازمان امنیت و همکاری اروپا این یک فرصت است برای گفتگو، مکالمه و مطرح کردن مشکلات و پیدا کردن راه حل ها. اما هیئت‌های تاجیکی چی از طرف حکومت و گاه از طرف ما هم مخالفین هم به جای آنکه بشینیم سر مشکلات موجود در کشور صحبت کنیم، راه حل پیدا کنیم، بیشتر این میدان را، این فرصت را برای گیله‌گویی، برای نسبت یکدیگر دروغ و تهمت پراکندن و حتی متاسفانه برای فتنه، ایجاد فتنه استفاده میبرند. محیدین کبیری با تأسف اظهار نمود که هیئت حکومت قبل از آن که به ورشو بیاید الکی خودش را برای یک نبرد اطلاعاتی برای یک برخورد آماده کرده بود. رهبر پیمان ملی تاجیکستان گفت هیئت حکومت تاجیکستان با آمادگی آمده بود که هموطنان خود را، مخالفین را، مهاجرین را در نظر اروپایی ها 56 کشور عضو این سازمان سیاه کند. برای آنکه به این هدف برسد اونها مجبور شدند بروند سراغ بعضی سندها، کتابها یا فکت‌هایی که در تاریخ مانده اند، چون برای امروز هیچ حرفی گفتنی نبود. اما هیئت مخالفین، پیمان ملی تاجیکستان و دیگر حزب و حرکت‌ها ما بیشتر دقت را به امروز تاجیکستان جلب کردیم، چون برای جامعه جهانی تاریخ چندان دیگر اهمیت ندارد. برای جهان روندهای امروزه مهمتر است. آنها میخواهند بدانند که در تاجیکستان چی میگذرد امروز، در زندانها چی وضع است، مردم چی آزادی ها دارند، وضع اینترنت چی هست، وضع آزادی بیان، آزادی مطبوعات چگونه است، دموکراتیا و انتخابات ها چگونه صورت میگیرند. اما چون هیئت حکومت هیچ دلیل، هیچ حرفی برای گفتن در موضوعهای داغ روز ندارد، بیشتر رفتن به افسانه‌گویی، به تاریخ‌گویی که هیچ تأثیر در ذهنیت، در موقع کشورهای اروپایی نداشت. محیدین کبیری رهبر پیمان ملی به روز آخر و جنبست کنفرانس که در آن تنها هیئت‌های رسمی صحبت داشتند اشاره کرده گفت هر کسی که درباره تاجیکستان برآمد کرد وضعیت را منفی گفت. حتی یکی از سفیرها در یکی از صحبت‌هایش هیئت تاجیکستان را با کلمه مریانیت نامگذاری کرد. دقت شما را به روز آخر و جنبستی کنفرانس جلب میکنم که در اون روز در صحبت‌های آخر تنها هیئت‌های رسمی حق صحبت دارند. ما مثلا جامعه شهروندی در اون قسمت جلسه حق صحبت کردن نداشتیم. اما چی شد؟ حکومت تاجیکستان بار دیگر موقع خود را بیان کرد، اما چند کشور اروپایی، چند کشور عضو سازمان امنیت و همکاری اروپا آمدن با صراحت تمام موقع‌های هیئت حکومت را رد کردند. برعکس گفتند آشکار که در تاجیکستان زندانی‌های سیاسی هست، آزادی‌ها نیست، شما بالای خش و تبار مخالفینتون فشار میارید، اونها را گروگان گرفتید و طلب کردند که هر چه زودتر از این جنایت‌ها و از این قانون‌شکنی‌ها دست بکشید.
ببینید وقتی که نتیجه کار این شد که یگان کشور اروپایی آماده نشد حتی یک مراتب هم از موقع حکومت تاجیکستان پشتیبانی کند یا طرفداری کند. برعکس همگان هر کسی که درباره تاجیکستان برآمد کرد وضعیت رو منفی گفت و پشتیبانی از موقع جامعه شهروندی کرد. حتی من یک مثال هم میارم که یکی از سفیرها در صحبتش هیئت تاجیکستان را با کلمه مریانیتکا نامگذاری کرد. رئیس پیمان ملی تاجیکستان اظهار امیدواری کرد که این نتیجه برای هیئت تاجیکستان درس عبرت شده باشد و از این به بعد در کنفرانس ها از تهمت و دروغ پراکنی نسبت هموطنان خود مهاجرین و مخالفین دست بردارد. کبیری اظهار داشت هیئت ما در آینده این روش را ادامه خواهد داد. ما تلاش میکنیم مثل امسال بیشتر جوانان روی صحنه بیایند، بیشتر در موضوعات داغ روز صحبت کنیم و هر چیزی که به تاریخ ربط دارد، به گذشته ربط دارد، آن را همچون مال تاریخ بدانیم و در این گونه نشست ها مطرح نکنیم. اکنون چند خبر و رویدادهای دیگر را در گزارش همکارم صفیه واحدова بشنوید. قربانگلی бердимуҳаммадов раис ҷумҳури туркманистон дар ҷаласаи васеи девони вазирон вазири умури дохилии ин кишвар искандар моликовро аз мақом барканор ва аз толор пеш кардааст. бердимуҳаммадов пас аз шунидани ҳисоботи ботир аддаев додистони кулли туркманистон дар бораи ҳолатҳои аз мақом сӯистифода кардани искандар моликов ӯро аз мақом барканор кардааст. рутбаи моликов то ба сатҳи маъёр поин бурда шуда аз тамоми мукофотҳои давлатӣ маҳрум гашт. ба ҷои ӯ мамедхон чакиев ки то ин замон муовини раиси девони вазирон буд вазири умури дохилии туркманистон таъин шуд. гуфта мешавад дар шаҳри ишқобод чандин фурӯшгоҳ, тарабхона ва қаҳвахона ба искандар моликов вазири умури дохилаи барканоршуда тааллуқ доштанд. тарабхонаи океан, қаҳвахонаҳои айпери ва ғизои туркӣ мусодира карда шуданд. вазорати рушди иқтисоди русия дар банди талаботи раванди дарёфти шаҳрвандии ин кишвар ба тарҳи буҷаи федералӣ барои солҳои 2020 замима ворид кардааст ки бар асоси он яке аз талаботҳои ин қонун барои дарёфти шаҳрвандӣ ҳазф хоҳад шуд. ин банд марбут ба шартҳои қаблии қонуни дарёфти шаҳрвандии русия барои шаҳрвандони хориҷӣ аст ки мебоист аз шиносномаи миллии худ даст мекашиданд. дар тарҳи вазорати рушди иқтисоди русия ба тамоми талабгорони дарёфти шаҳрвандии ин кишвар дигар лозим нест ки аз шаҳрвандии кишварашон даст кашанд. бар асоси қонуни нав ки аз аввали моҳи октябр ҷорӣ мешавад, он теъдод аз муҳоҷирони корӣ ки мавриди ниёзи иқтисоди русия ҳастанд шомили ин муқаррарот мешаванд ва пас аз як соли фаъолият метавонанд дархости дарёфти шаҳрвандии русияро матраҳ кунанд. бар асари даргирӣ дар рӯстои шортепаи афғонистон, минтақаи наздик ба сарҳади ӯзбекистон, дасти кам 11 нафар ҷангиёни гурӯҳи толибон кушта ва захмӣ шуданд. ҷангиёни ҳаракати толибон қасд доштанд дар манотиқи назди сарҳадии ӯзбекистон идораи пулисро забт намоянд ки дар натиҷа миёни ду ҷониб тирпаронӣ сурат гирифт. тавре толо ньюс хабар медиҳад, аз дафтари матбуотии пулиси афғонистон гуфтаанд феълан ба маҳалли даргирӣ қувваҳои иловагӣ интиқол дода шудааст ва вазъият комилан таҳти назорати мақомоти қудратӣ қарор дорад. гуфта шудааст ки намояндагони толибон низ хабари даргириро тасдиқ намуданд ва изҳор доштанд ки аз тири онҳо даҳҳо низомӣ кушта шуд. бояд гуфт чанде қабл дар минтақаҳои назди марзии афғонистон бо тоҷикистон низ заду хурди ҷангиёни ҳаракати толибон бо мақомоти амнияти давлатии ин кишвар рух дода буд. толибон ҳатто чандин рӯсторо ишғол намуданд, вале ба низомиёни афғон муяссар шуд то чанде аз маконҳои таҳти тасарруфи толибонро бозпас гиранд. як шабакаи амрикоӣ бо навори мустанади ваъдаи муҳаммад бин салмон валиаҳди саудӣ ба амрикоро ҷиҳати ба расмият шинохтани режими исроилро фош кард. тавре дар шабакаи PBS навори мустанаде бо унвони валиаҳд пахш шуд, дида мешавад ки зимни сафари Доналд Трамп дар моҳи майи соли 2017 ба Риёз, валиаҳди саудӣ ба Трамп қавл дода буд ки агар Вашингтон ба Арабистон кӯмак кунад то Эронро шикаст диҳад ва бар Ховаримиёна контрол пайдо кунад, режими Исроилро ба расмият мешиносад ва бо Исроил муносибатро оддӣ мекунад.
мартин смит муҷрии این барнома гуфт: бин салмон аз трамп хоста буд то кафолат диҳад ки амрико ба шикаст додани эрон кӯмак ва барои табдил шудани саудӣ ба бозигари калидии ховари миёна ҳимоят хоҳад кард. бин салмон дар иваз ваъда дода буд ки ба трамп ва домодаш ҷаред кушнер кӯмак мекунад то муноқишаи фаластин ва режими исроилро ҳал кунад. اینجا نهایت برنامه امروزی ماست. برنامه‌های دیگری ما را در شبکه‌های اجتماعی و پایگاه پیام نقطه نت پیگیری کنید. هر خبر و رویداد را شاهد شدید لطفاً به رقم 49 15 16 46 15 947 توسط پیام رسان‌های واتساپ، وایبر، ایمو یا تلگرام فرستید. لطفاً مشترک شدن به کانال یوتیوب ما و نوشتن نظر خود درباره نوار را فراموش نکنید. پخش توگمه معقول شده را نیز لطفاً دریغ ندارید و همچنین پخش توگمه زنگوله به شما امکان می‌دهد که برابر نشر نوارهای ما در یوتیوب شما در حال باخبر شوید. در پناه الله باشید. خیر تا روز دیگر.